أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. عشر كان عوحك باللابن يا آيادة أفر يسدي تنادي سورة هود، وحونا كجوغا إن شاء الله تعالى آيادة بقول إيا لباد إسلا سورة دا. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره. وإلى مدين وأرسل الله وحن أدرني إلى مدين غير مدين وحن أدرني أخاهم ورالك وضا شعيبا شعيبا إيان أدرني. قال شعيب وحبيري يا قوم قول ذا يدي اعبد الله ألا عابد ما لكم إذن مسقنا من إله مثل عابد عبادة قرؤله غيره أصيانا هين. ولا تنقصوا المكيال قلبك وحلق بيغا إيو الميزاناك وحلق ميزان مثل نباها النسقى منينا. إني أنيق أراكم وان إذن أغهي بخير وناك بضن إنا الهيستان أيان إذن أغهي. وإني أنيق أخاف وان بقيا عليكم دشينا عذاب يوم مال عذابك أيان إذن كبقيا يومك أو محيط إذن كوبي دونو. ويا قوم قول ذايدي أي أوف المكيالا وحا وحلق بيغا رميسترا والميزانا ميزان كان رميسترا بالقصد عدالتك رميسترا. ولا تبخسوا الناس دتك هكا يرينن وهكا نسقامنين اشياءهم وحايوتان. ولا تعثوها فسهادنين في الارض لك فسهادنين مفسدين حالاتهم فسادك وعادك لغنيو. بقيه الله اله وحو اذين صوريبا خير اذين خير بدل لكم اذيك ان كنتم وهدياتهن مؤمنين مؤمن مكب الدونيو. وما ارى انونا عليكم دشين بحفيظ من الالين يمائي. قصدي اللي حاد وهي قصص كيف راها بدراية سورة إله وكذا قصون هي بعض أنبيائه يقولون إن كل لص ودرا وحيابه أي كلا كل من قصدي اللي حاد قصدا تضباط يا رأود بيسايو نبي الله موسى قصدي سيئة قصدا اللي حاد نبي الله شعيب قصدي سوي قلدي سرير مدين قل اللي يراه يكرن شيء قل ذا يا الله دري qolada hadii loo diray rususi ka horeeyay waxyaabihi ay ula tagi jireen qoomkii iyo qolooyinkii loo diray ayuu ula tagay oo ah ilaah kali hala caabudo nima yahowni ilaah kali caabuda sabab kana waxa weeyada cibaado asaga kali ayaa idin ku leh asaga cibaado idin ku leeyahay waajiba cid kale cibaado idin ku leena laba arko cidii kale aad caabudaan dawa khada iyo khald baad ku caabudaysan iyo gaf إن أسيا عابدنا خلد ويانو قفوي أرنجا سو شيء أرنجا مركو سو شيء أيو سكر هانين معصية أيو حمان أي كجرين أيو كنهي ولبا وعد فرب ضن أيو سمي معصية أي كجرين وحيا هيد نمان كان وحيا هاين نمان كان عصتيا كان عصتا أو بع مشترى ضد كأي دعجرين مركا يوحسو يبسر يانا وح وح يسون لما يسترين جرين ميزان ك iyo wixii la beegbeegayo beega si fiican ayay u soo oofsanayeen. Markay dadka ka sii iibinayaanna way ka nusqaamin jireenoo miisaankii miisaan ka nusqaansan beegii beeg ka nusqaansan ayay ugu beegayeen iyagoo beegii weynaa inuu yahay miisaankii weynaa inuu yahay uu sheegayo. Dadka sidaa ayay u dhici jireen. Kaasu wuxuu u sheegay niman yahowni dadka dhaca aad dhacaysan ka daaya miisaanka iyo beega labadaba dadka u dhammaystira. dadka xoolahooda ha ka nusqaaminina khayr badan baa ilaahay idiin siiyey. khayrka faraha badan ayuu idiin siiyey. waxaa ka mid ah xoolo fara badan oo xaraam aad kaga maarantaan ayuu idiin siiyey. caruur fara badan ayuu idiin siiyey. caafimaad buu idiin siiyey. maal badan iyo deganaan iyo nabadgel yuu idiin siiyey. dee waxyaabahaasi shukri iyo ilaahay inaad u mahad celisaan ayaa waajib ah. inaad caasinimo ku abaalgudaan dee wax bannaan ma aha. marka caasinimada joojiya خير بدن إذا إذا سيئة شكر سمية مؤمنين نغضة هذا ده وح قرن يتيه ويا هاي وحوش هي تاوى خير عامة وحق عافمات هي حق حولها هي حق أولاد هي حق الدجران شاه إيو حوج فراها بدن وسيئة عمر الله وحياة بدن نعمه يوم بدن ويوش هاي سيجارة هاند وحوش هاي تذكر نع أضلع عيسى وحد باهنتهن معها بقية الله خير لكم تذكر مركز نع كديسان oo si caadi ah aad wax ugu beegtaan oo ugu miisaantaan inta faa'iidada aad helaysaan waa idinku filan tahay. waayo xoolo badan baad haysataan wixii aad iibisaan faa'iido badan ayaad ka helaysaan oo xalaala xaaraam inaad raadisaanna wax idinku kallifaya ma jireen
joojiye arrinkaas uu sheegay jawaabta ay bixiyaan waa arki doona weila madyana wa arsalna waxaan u dirnay ila madyana reer madyan waxaan u dirnay akhaahum walaalkooda shuayba shuayba ayaan u dirnay qaala shuayb wuxuu yiri ya qawmi qoladaydiyay ucbudullaaha alla caabuda maa lakum idinma sugna min ilaahin mid la caabudoon gayruhu asaga ahayn asaga cidaan ahayn oo cibaado idinku leh lama arko walaa tanqusuu ha yaraynin oo ha nusqaaminina almikyaala ka wax lagu beego iyo walmiisaana ka wax lagu miisaamo ha nusqaaminina innii aniga araakum waxaan idinku ogahay bikhayrin wanaag badan inaad ku sugan tihiin oo min allaahi ka ahaaday wa innii aniga akhaafu waxaan ka baqayaa calaykum dushiinna cadaaba yowmin maalin cadaabkii yoomka oo muxiitin idiin koobi doono haddaad xumaanta sii wadaan cadaab dhinacyada idinka marayo meel aad kaga baxaysaan uusan jirin taa inay idinku dhacdaan idinkaga baqayaa wayaa qowmi qoladaydiiay owfuu dhammaystira almikyaala qalabka wax lagu beego iyo walmiisaanaka wax lagu miisaamo labadaba dhammaystira bilqisdi cadaalad ku dhammaystira si caadilnimo ah walaa tabkhasuu ha ka yaraynina annaasa dadka ashyaa'ahum waxa ay wataan ha ka nusqaaminina walaa tacfow ha fasahaadinina fi lardi dhulka ha fasahaadinina ilaa macsiya in la galo islamarkaana la daa'imo caasinimadaasi la sii wado wa fasaadin dhulka la fasaadinayo dhulka fasaadinina mufsidiina xaal aad fasaadka caado ka dhiganaysaano fasaadka waa dhaqar uu idiin noqonayo baqiyatullaahi ilaah inta uu idiin soo reebay ayaa khayrun khayr badan yacni markaad dadka xoolahooda u oofisaan ood si xaqe wax uga iibisaan waxyaabaha idiin soo harayo ra'suulmaalkii iyo faa'iidada ah taasaa idiin khayr badan idinku na filan baqiyatullaahi ilaah inta uu soo reebo khayrun mid khayr badan weeye lakum idinka idiin khayr badan tahay in kuntum wa haddii aad tihiin mu'miniina mu'miniin haddii aad tihiin wey wamaa ana aniguna calaykum dushiinna bixafiidi mid ilaalinaya me acmaashiinna rasuul baan ay diin inaan idiin soo gaarsiiyaa waajiba laakiin camalkiinna aniga lagulama xisaabtami doono oo inaan soo xifdiyo camalkiinna oo hebel muxuu u khaldamay iyo hebel muxuu u gefay taaliima weydinayo aniga qaaluu waxay yidhaahdeen yaa shucaybu shucaybu asalaatuka salaadahaadi miyaa ta'muruka ku amrayaa an natruka inaan ka tagno maa waxa yacbudu ay caabudayeen aabaa'unaa waalidiintanadii ow an nafcala in aan samayno inaan ka tagno fii amwaalinaa xoolahannaga maa wixii nashaau aan doonno innaka adiga la'aanta adiga ayaa alxaliimu nin dul badan ah alrashiidu oo weliba aada u degan oo caqli badan ee laba arrimood ayuu nabiyullaahi shucayb qolada ka nahiyey labada arrimood arrin wuxuu ahaa shirki iyo gaalnimo oo ilaah geerkii ha caabudine ilaah keli caabuda geedahan iyo waxyaabahan aada caabudaysaan dee xaaraam weeye wax bannaan ma aha shirki iyo gaalnimo weeyaane ha caabudine ilaah keli caabuda ucbudullaaha maa lakum min ilaahin gayru arrinka labaad uu ka reebay waxa weeye walaa tanqusu lmikyaala waalmiisaan dadka ha dhicina ee si xaqe wax uga iibiya labada arrimood uu u sheegay labadii arrimood bay jawaab istihza iyo jeesjees ay ka bixiyeen tahakum waa ku jeesjeesayaan waxay yidhaahdeen shucaybow salaadahaadii faraha badnaaye ee tukanaysay miyaa ku amrayaa inaan annaga aabbayaashaanadii aan ka daba leexanno oo aabbayaal wixii ay caabudi jireen aanan caabudine adiga cid aadna amartay inaan caabudno keli aan ku ekaano kow xoolaha annaga sidaan annagu doollo inayna yeeli karin oo adiga aan kaaga xoolaha annagu shaqaysanna inaan adigu kaaga amar qaadanno oo nidhaahno shucaybow xoolihii hadde waa kare sidee yeelnaa sidee ula mucaamalaaseen ula dhaqbannaa inaan ku weydiinno sidii annaga aan doonnana aanan marin karin salaadahaadii badnaa miyaa ku amraya waa laba arrimood yacnii laba nahyi u sameeyey ayay jeesjees uga jawaabayaan labada nahyi kan horeyso alla keli hala caabudo soo ma ahayn oo shirkiga joojiya alla keli inaan caabudno salaadaada ku amray haysbiya oo aabbayaal wixii ay caabudi jireen aanan caabudin ta labaadna waxay ahayd war dadka ha dhicina dadka inaanan dhicine xoolaha annaga sidaan annagu doonayna aanna yeelina adiga aan kaaga amar qaadanno sidee yeelna aan ku nidhaahno salaadahaada ku amraya miya markaase waxay yidhaahdeen innaka la anta alxaliimu rashiid nin aada u deggan oo aada u caqli badan oo weliba waxaad tahay dulqaad badan oo muxuu ahaa waka waxay ku wadaan innaka la anta alxaliimu rashiidu istihzay ka tahaye nin aada u fudud oo caqli yar oo garasho yar oo muxuu ahaa wixii qowlkiisa aan la qaadan karin baa tahay sababtoo ah maantaba haddaad sheekadaa keentay aabayaal in laga dabaleexdo xoolaha annagana adig aan kaaga amar qaadanno dee nin warkii la qaadan karaba matii sidaa ayay ujeedaan
قالوا وحي يرهدين يا شعيب وشعيب أصلاتك صلاة هذه مية تأمرك وأمريا أن نترك إن أنكتقن ما وحي يعبد أي عابدين آباؤنا والدين تنذا وحي أي عابدين إن أنكتقن أو أن نفعل مصدرك محررك أن لغسو حرر يفعلك كدن بي ما يعبد آباؤنا ذا يكعد فيه أن نترك ما يعبد آباؤنا أبياشا نذا وحي أي عابدين إن أنكتقن صلاة هذه مية وأمريا أو أن نفعل إن أنكس مينو في أموالنا حولها نجا ما نشاء وح أن دونه إن أن قصمينه إن أن كتجنه سلا هذا هذه مياكو أمرية إنك أذى الله أنت أذى الحليم نك دش بدنا الرشيد وعقلك بدنا يوري بعد الدجن قال وحي النبي الله شعيب يا قوم قل ضيدي أرأيتم الإيه ورما إن كنت هدي أنا هي على بينة دليل عدم كسوان ومن ربي حق ربي كا هذه ورزقني ربي ويرزاقي منه حقي ويرزاقي رزقا رزقا وحسنا ونأكسنا وحلالا وما أريد دوني ما يؤن خالفكم من أن دين تبمروا إلى ما وحى أنهاكم عنه أن يذكر ريبيو إن أريد دوني ما يؤن إلا الإصلاح وراك وحى نهين دوني ما يؤن ما استضعت إنت أنكري وما توفيقي وافجنت لأوافجيان ما أين أهاني إلا بالله بمعونة الله إله كلمة بيكو أهاني عليه ألا تشيسان توكلت التلسارتي وإليه ألا حق سان أنيبه النقرية نبي الله شعب جوابته إيا استهزاها سيحدي أي بحية نمكي وعوكاك جوابه هذا الكودي نما يورت أن يقال دليل عضا إيان قصقناه وإله أد الله عضا عضا يوسو الدجي رسول يقال إيقرني وحا أنكو هذا لي دليل عضا نوهاي وحشاكينا إيقباها إذن كانواني دين عده تاوامت طلب الحارات إنا رهات سدو سدي نوكا لأم بهني ويو إله وحو إرزاق رزق حلالا هل لأقادة وحنا لذكر ريبا يو إذن مدى وماري ربواريغا يعني إله كليها لعابده إلهي ذن كليها عابدين مركا أن لا يهي أنه إلهي ذي كان إلا عابد ربا ماها الله كلي أيان عابده يا أنا أهر يا وحا الله كلي عابده ذاتك هاد عين يحوروه وضا سوى ناكسان وحا هذا دعين أذن كان نسقامين إن وقرع صدا مركا أن إذن لا يهي أنا قاعد أقول هالرئية، أو ده كحوله هذا إلى إسكا إلاليه يا حرام، حلاش أنا أن كوئ كادو، أنا قاعد أقول هالرئية، وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه، مركان سيدا الصمينة يو أنا، إذا كان يدير أمر يو، ده أنت أن لا يهي محيطه إصلاح، تينا وحنا جيان دنيا، الدنيا دي نقول أكسراتن دنيا، إفساد كان كهر تجية، إن لا إسرع، إن الدنيا دي أي فساد، إن لا إسنع، إن دوات أي دعو، إن إله غير كل عبده فساد ويوحس، فساد كسان كهر تجية، إصلاح ويوح أن دونيو، إصلاح حاسي دوني تانك أن دونيو، يو إله كل عبده تانك أن عبده يو، حلال غادين تأن رادين يو، وحق حقيقة كي بد معه وما توفيقي إلا بالله، إله بعرنتا يوافجيه، أسرعنا تلاصات أسرعنا أتوب كينية. قال وحي الى النبي الله شعيب يا قوم قل ضيدي ارايتم لي ورما ان كنت هدي انا هي على بينه دليل عدم كسغن ومن ربي حق ربي كاهاد او ورزقني وارزاقي منه حقي حاله كاهاد رزقا رزقي وارزاقي رزقي او حسنا حلال وهو ناقص وما اريد دون ما هي ان اخالفكم من الذين دبمروا الى ما وحى انهاكم عنه ان يكرب يدين ما دبمروا إن أريد دوني مايو إلا الإصلاح وحوناجر بندونية ما استضعت وإنت أنكرية وما توفيقي وافجنت إذا ما أين أهان وحيابها سنواناكسن لئي وافجيو إلا بالله بمعونة الله إله كلمة أبيهاتي عليه ألا دوشيسان توكلت تلصارتي وإليه ألا حقيسان أريبه النقونية ويا قوم قولدي دي لا يجرمنكم يوسن إذا كحنبار شقاقي خلافك هذه خلاف فيسان أن يصيبكم منه إذ كدعو مثل ما أصاب وحي كدعي أوكل قوم نوح رنوح أو قوم هود رنهود أو قوم صالح رن صالح وما قوم لوط رن لوط قلدي هذه نبي الله لوط قلدي سي منكم حقي نبي بعيد ينكم كفكم معها واستغفروا ذنب الله ويديست ربكم ربيين ثم توبوا أطوكين إليه الله أطوكين إن ربي أنيق ربي رحيم الله نحرس بدن ويا ودود ولب الجعل عند أطوبك أنتم نبي الله شعيب وعدي يا والدي أيون مكك قصي وضاوح وشجعي لمن يهو
خلاف كيجر أدي خلاف يسار وشعيب وحشيء أن دب مرة أن أدخل تشتين ولا نبوا إدين كيني ويو أنا ورسول بناه إله وندي إله وإسود دري وحندين شيء يورنا وحي يدين ويه ده خلاف كيجر أوكيلي أهدي أدخل دداشان وما ذي إدي كهر رجع إسلامر كأنا كود دالي أنبياء ضوضاء إنا خلافا وحي كود عجرا إدخل دعية وحاسم حبيبي هاي النبي الله نوح قلدي سبحا كود دعية بيا المغرق ولا هلاقي نبي الله هود قلدي سحقيا كود دنبيا ولا هلاقي والضبايا دي بلايا الوسي داي نبي الله صالح قلدي سحقيا كود دنبيا رواق يا الوسي داي ولا هلاقي أيونا نبي الله ضبابا فوق قلدي سي وقت يقول لها لاقينا ودوي هاي ماشي لو هلاقينا ودوي هاي ودوي كما فوق مركا قلوين كاوحي كود دعي وكالي يوسن إذو كود دعي وحد كجمد بادي كرتان أو كليا إله الدنب داف ويدست أطوبة كينا إلهنا وغفور ذنب قرافو عندي أصول نقطتين توبة كينا ترى ربي وجعل يهي مركا إله سوء دين جعلاده ذنب جينا قرافو الله إله إله أطوبة كينا الله أصول نقطة هلاك وكمد بادي سان مركا عديك وهلاك سميسان ويا قوم قرض إيديا إلا يجرمنكم يوسن إذو كحنبار شقاقي خلاف كيغا أذي خلاف إيسا يوسن إذو كحنبار أن يصيبكم إنو إذو كنعو مثل ما شيء وحلمي ذي أصاب كنعي قوم النوح ران نوح وحي كنعي وكالي يوسن إنو إذو كنعي يوي إذو كحنبار أو قوم هود ران هود وحي كنعي أو قوم صالح ران صالح وحي كنعي وما قوم لوط لوط قلديسة ببعيد كما فوق ما هم منكم إذك إذك ما فوق الزبنة هن إذك كما فوق مكان هن إذك ما فوق ماشي الوه لا جوايدين لو ذهي واستغفروا ذنب داف ويديس ربكم رب جينا ثم توبوا وطوكينا إليه رب وطوكينا إن ربي أنا رب جاي رحيم الله نحرس بدنه ودود ولما جعل ويا روحي طوكينه قالوا وحجر هذا يا شعيب وشعيب ما نفقه ما فهم إنه كثيرا إن بضن أو مما شيء تقول أذكو هذلي وإنا أن نقل نراك وحكو أرقنا فينا نحن نظر ضعيفا مثلي تينا تهي ينقنهي ولولا رهضك قبيلة هدي ينجرين لنجمناك وكونك حلهين وما أنت أدق بعزيز شرف لمتي علينا كورك نقل شرفك مليد قلت ما يقول لحذين مركو أدي الذي أعديي هدي أي عاصي لماذا كسي ولا وحك ودعي دوره وشيغي هدي توبة كينا ولاقي أي هليان وشيغي يا وحي إلا هدي شعيب وحرطة وحانا شيء وحا فهمين وما هانك ما بكو فهمين ها إنا يفهمي وايان محاكينا يا اللغة دي أي كهد ليين وكلا حد لها وانين أيها كرنا شيء قولا دي لغلاء للغاء محوها لغة كلكو بهاد ليو وحا وشيغي يا وح سهلان ولا فهمي كرو ويانو إله كيري هلا عابدو تدك حد لعنا وهل فهمي كرو عقلك وافق سوي لغة أكو هذا يرى ويفهمي يعني كم فهمي إنه إنا يرى هذا وإذا بدر رأي وجدده أي ولا جدان إنا أفجيران وركيس أي كعليان إنه سو حب أشيء ورك هذا أنا وفهم منه ك ولما واحد بدر أكو هذا أربعها كلا عادي كمرك أكو هذا وفهمينه لكن أرين دين مرك أكو هذا ما بكو فهمين وياي سيدنا واحد جرا وما كنت لي له نجح سام كوجو ذا نفتك قاضي لهيني qolada aan sharfeyna oo qoladii aad ka dhalatay iyo jilibkii aad ka dhalatay qoladaasi waa isku fiicanahay ehel baanahay marka qof qolada ka dhashay inaad dhibaateeyno doori mayno sida ayaan kugu sharfihayna mooyey waaba ku dili lahayn adiga agtanada sharaf kuma lihid neenin li taatay markii horena sharaf xoola lagu sharfo ma aadan lahayn oo taajir ma aadan ahayn madax ma aadan ahayn qoladii aad ka dhalatay kali ayaan sharfihaynaay adigu aqtanada sharaf kuma lihiday inaan ku dilno waa sahlanaan lahayd laakiin qoladaas aan kugu badbaadinay waxaas ay sheegeen qalu waxa yiraahday ya shuayb shuayb ma nafqahu fahmi mayno kathiran in badan oo mimma waxa taqulu aad ku hadli wa inna annaga lanaraka waxaan kugu ognahay da'ifan midli ta ina taayfina dhaxdanada kulli to da'if ku ah sharaf aan lahayn walawla rahatuka qabiladaada hadayen jirin لرجمناك رجحن كود دليل لهين وما أنت أذجا وما أنت أذجا بعزيز من قيمة المتيد علينا كرك نيا قيمة كبلي شرف كبلي قال النبي الله شعيب عيرا يا قوم قل ذي ديني أراه طي قبيلة ذي ذمي أعز شرف بدن عليكم دشي إنك شرف بدن من الله الله كشرف بدن واتخذتموه الله موحد كدكتاني عبادة ديسة
وراءكم قداشي إن حال أد كسوكتين ذهريا نبر كمد لغا توري إن ربي أنيقى ربي بما تعملون وحا أصبعين إيسان محيط متكوبي ويي ويا قوم قول هذا إذي اعملوا عمل فلا على مكانتكم سنين أو عمل فلا إني أنيقنا عاملون عمل فليا سوف تعلمون وذوقان دونتان من قفك يأتيه ويواري عذاب عذاب عذابك ويخزيه دلين يو إيه ومن قفك هو أسوء كاذب بين عليها وارتقبوا السوء إني أنيق معكم إن رقيب متسوء يا نهاية أردو قد هذه أي تكتي أو شعيب ورك هذا فهم ما ينو نجح بأن كود دلي لهين هدايا قرأ هذا أهين هذه أي سنة كوهد لين نلم هذا الكرتيد وهي هذا ما لهذا شو هذا قال دمير لوسي ولا مرة مرك هلاقي له يما دوي أرن كاسي مرك يسميين نبي الله شعيب حكوي لأن ما هو حد ويدي إلهي يقول هذا إذا ما قال هذا إذا لا شرف بدن أرن إله صوت دري إله من كتير سنة هاي قال قبيل يقول أي واحد سكبت كتير سنة ee qolada aad sheegaysaan iyo idinku isku mid baabad ii tihiin oo gaalad wada tihiin oo diin baan idin sheegay marka ma ilaah iyo qoladeeda idin la sharaf badan tahay oo ilaah iyad liideysaan macnuhu ma sidaas ah mar hadaa sida u dhaqmaysaan ilaah iyo cibaadadiisa iyo alle ilaad wixidaana dhabarka aad ka tuurteen walaal waxaad sameeyneysa ilaah waa arkay waa og yahay mar haduu og yahay qaabkaas aad u shaqeynaysaan iska wada shaqadaas أنا ولا شقذي إذا وإله كلي أن عبده يأين وضيع ولا وارك دون تان واحد واحد وين دون تان واحد عقابك أي تبعض عدة كل عضو عدة عقابته أي كل عيو عدة بين لوينك أنا أقول إله كلي هل عبد الله إذا كنا ما يكلي إلى عبد ما إله بدن هل عبد الذي صما تذكر يا الله دعم بالله إذا كنا هل دعى الذي أنا إذا كنا روح بين تشيقي وين دون تان روح عقابته كل عضو دون تان وين دون تان هل كاسك جباحي ويا قوم قرده ايدي ارهطي قبيله ايدمي اعز الشرف بدل عليكم دشينا كل شرف بدل من الله الله كشرف بدل واتخذتموه الله ما وحد كدغتين وراءكم قداشينا متكوس يعني ميدا كتغتين ذهريا حلا طبك اجيدسين ان ربي اني ربي بما تعملون وحد صبين انسان محيط متكوبيو اوغوي ويا قوم قرده ايدي اعملوا عمل فلا على مكانتكم سدينا وعمل فلا إني أنا جرى عامل وسيدا عمل فلية سوف تعلمون وذوان دون تال من يأتيه قفك هو إيمان يعذاب عذابك أو يخزيه دلين يوم يو ومن قفك هو أسوء كاذب بين عليها وارتقبوا سوء واحد كل دعوة إني أنا جرى معكم إن رقيب أنو إذا السوء جاي واحد كل دعوة ولما جاء أمرك من أمر را أمر كان نجي له هلاقي لها نجينا وهم بتبادلنا شعيبا شعيب وهم بتبادلني والذين قالوا ذين وان بتبادلنا آمنوا رمي معه شعيب معي برحمة نحريس أن ينكب بتبادلنا نحريس طوى منا حق النجا كاهاتي وأخذت وحق قبطي الذين قالوا ذين ظلموا ظلم قسمي الصيحة الرواق يا قبطي فأصبحوا وحي نغذين في ديارهم قريوه ذا نحضو ذا جاثمين كواف أفو جيفاء ينغذين كأن لم يغنوا إنا ينجوين بابد مودا فيها مقالة نحضو ذا ألا بعدا ألا بعدوا فقادا بعدا فقان شفوا هذا لمدينة غير مدينة يقصون عليها باركة كما بعيدة سيدة أفقاتي بثمود ريث مسيدة أفقات نبي الله صالح قال هذا هدي وكقصت أنا الشيعي سيدنا شقنا أولا أنا ولا سيدا أولا يوحنا على وأرك الدونتان إلى أمر ببعيه أمر كله هلاقي لها أمر كي هدوه من نبي الله شعيب يوم مؤمنين تربي وبد بادي قال ذي كلنا ولا هلاقي وقائل بلو هلاقي سيدا قال ذي ريث مسيد قائل له هلاقي يا قولادنا قايلين لو هلاغي واي هي حدين لها لاغي قولادي واغا مركو بريي مغالدي واحد مودا ورغد ان لا دغي هل قف او كشقري لما اركو ولا عرور ولا هوين ولا رغوا وين واحد جوغا وخي جوغا دو هلاغسنا هل شي كوما نور واحد اسليده هي ميشن ورغد لما بدغين مغاشنا والد دغنان جيرو لا جوغي جيري ما اسليس سدا ميشن وعيد لو ديكا لم يغرو فيها كازو ربي وحو ليه هلاك الدنيا دا كدعي وحا لا راعيه لعنه او الى قيام الساعه سدا ريث مود انت لو هلاك لو لعنه او كلي ولما جاء مركو يمد امرنا امر كان نغي لو هلاك مركو يمدنا جينا وحن بدبادنا شعيبا شعيب وان بدبادنا والذين قالوا ذين وان بدبادنا معه امنوا رميه معه شعيب معي رميه
برحمتنا أن رحمة ينكب بأن رحمة ومنا حق النجا كأهاتي وأخذت وحاقبتي الذين قرضي ظلموا ظلم السمية الصيحة الرواق يا قبتي فأصبحوا وحي النغذين جاثمين وكواف أفوجي ففي دارهم قريوه ذا نحضوه كأن لم يغنوا إنا ينكون نغانين بعد مودا قرضاسي فيها مغالا ذا نحضوه ولقد إنا ينجوكين بعد مودا ألا بعدا فغانشها فغادين لمدينة غير مدينة كما بعيدت سيدا أفغاتي بثمود ريث مسيدا أفغاتين الله لعنة ذي والله لقد أرسل الله موسى موسى واندرنا بآياتنا آياتها نغالا درنية وسلطان دليل مبين نعط إلى فرعون فرعون أيان أدرنية وملئه جميع عديسة فاتبعوا وحي راعين أمر فرعون فرعون أمر كي أي راعين وما أمر فرعون فرعون تلذي سنة بالرشيد متوصا معه هل كان قصدي قدام بيسيت تضواد وهي نبي الله موسى إيو فرعون قصدي نحمرت يو قابا إلى هو حليا نبي الله موسى أيان درني مر كان درينا آيات أي معجزات أيان راعيني فرعون أيان الله دري إيو قول ديسي فرعون يقول ديسي هذه لو ديري نبي موسى وهانون يو وناق الدين يا توسنان بودي فرعون لغوي ودي قولدي فرعون وركي ساي راعين نبي موسى وركي سينا واديدين فرعون تلدي سنه ولا تلتوسن ماها ماشي هو حكوده ما لو بدبادي ما هي ميل وناغسن ما هي ميل لو هلاكسميو ايو كو هركعي قولدي عذاب بو هركعي والله يا لقد أرسل الله موسى موسى واندرنا بآياتنا آياتها نجا لدرنا وسلطان دليلنا ولدرنا مبين نعم إلى فرعون فرعون أيان أدرنا وملئه كحديسة فاتبعوا وحي راعين أمر فرعون فرعون أمر كيس أي راعين تلذيس فرعون أي تلي تلذيس بي راعين وما أمر فرعون فرعون تلذي سنة برشيد متوسا معها يقدم وهركعي دونا قومه قلذيس يوم القيامة مالك القيامة يهركعي فأورادهم حكو أروريني النار النار يكو أروريني وبئس الله حما الورد أرارك حما المورود ألو أروري وأطبعوا والراعيي في هذه الدنيا نحن إذا لعنة لعرض إيال الراعيي ويوم القيامة مالك قيامنا لعرض إيال الراعيي بئس الله حما الرفض كالم حما المرفود لسو كالميو قول ذي فرعون وركي سهدي أي قاتين موسى وركينا أي ديدين فرعون حقيقي الدنيا دينا إنا هلاك سمان أيو كهر كعي آخرنا عذاب أيو أهر كعي دورايو وحكو أرورين دونا عذاب يقدم قوه يوم القيامة فأوردهم النار نار أيو كو أرورينية كاسو ربي وحوليها بئس الورد المورود ولا أرور كحن ولا أرور لما أرور أرور هو مال مركز مال بيكو جران أدو راتستو أدو أومن أما حوله اللو أروريو دي بسو ورابينيو فرعون iyo qoladan meesha ay ku arooreen meel ka xunay lagu arooro ma jirto way cadab way meesha ku arooriye way yahay adduyadan malcuunayn bay ku ahay oo adduyada lacnad ba la raaciyo adduyadu inta ay dhisan tahay ee quraan la aqrinayo fir'aun iyo qoladiisa malcuunayn weeyaan waa la lacnadaya aakharna malcuunayn weeyaano makhluuq oo dhan iyo khaliqaba way lacnadayaan laba lacnad ayaa la isku kaalmeeyay garo lacnadii adduyada ayaa waxa lagu adkeynayo lagu kaalmeeyay tii aakharo ولا واحد اسكو كالميو كخن لما اركو لبا لعنه ولا اسدول ساري يقدم وهركعيا قومه قلديس يوم القيامه مالك القيامه ايو هركعيو فاوردهم و خو اروريني النار النار ايو كو اروريين وبئس الله حما الورد اروركاسي حما المورود اي لو اروري واتبعوا وحل الراعيه في هذه الدنيا دخلده لعنه تلعنه يا للراعيه ويوم القيامه مالك قيامنا لعنه كلا للراعيه ولا لعنه بئس الله حما الرفض كلمة حبا المرفود اللي اسكو كلمية لما لعنده اللي اسكو كلمية ذلك وررك عن كوسو شيغي من أنباء القرآن مغالوين ورر كودا ايو كمي ديهي نقصه وكشاكينينا وقصونينا عليك دوشادا يعني كاقا قصونينا منها مغالوين كاوحا كمي دا قائم متاقن ايو حسيد مت بابا اضي الهو حليهي قصص كي ايو نبيه سورة دا نحن دا وكاقا قصونيي نبي الله نوح أيوك بالله نبي موسى أيه أدم بيت الضبق سوى إسلام تعالى هاي قصص كاسي إلى هو حليه هو مجالوين الدنيا الصومري أو أن كاجك الصومري إنه هذا مجالوين كاسي لو قب أيوك بسمان منها قائم وحسيد قار ولا هلاقي هدي لا هلاقي هلاقي علامات كيسيا مغضة أو جريه ددمي يو نكحنتي لو هلاقي يو حبسي مو خنيا
sida reer xijri meeshii lagu halaago kale nabiyullaahi luut qoladii loo soo diray meeshii lagu halaago kale calaamadii halaaga ayaa muuqanaya meelna calaamadii halaaga wuu baaba'ay ayagii waa la halaagay calaamadii halaagiina wuu baaba'ay dhulkii caadi buu iska noqday yacni labada qayb ayuu u qaybsamaa labadaba halaag ayaa ku dhacay sabab kalena looma halaagin sida rabbi uu ka soo sheekeeyey caasigarowgii ay caasigaroobeen ambiyadii loo soo diray warkooda ay diideen taasi halaaga u keentay daalika arrimaha aan kaaga sheekeeyey min ambaa ilquraa magaalooyin wararkooda ayuu ka mid yahay naqusuhu magaalooyinka wararkooda waa kaaga qisoonaynaa calayka dushaada minha magaalooyinka waxaa ka mid a qaa'imun kuwa aathaar iyo calaamaad ay ka sii muuqato iyo waxasiidun kuwa baaba'ay oo waxba uusan ka muuqanin wamaa dalamnaahum ma aanna dulminin walaakin dalamuu waxay dulmiyeen anfusahum naftooda ayagaa dulmiyey famaa aqnat ma ay difaacin canhum xaggooda aalihatum ilaahyadooda allatii aalihadii yadcuuna ay baryayeen min duuni illaahi ilaahay geyrkii xaal ay yihiin min shayin waxba kama ayan difaacin lamaa jaaa markuu yimid amru rabbika rabbigaa amarkii markii uu yimid wamaa zaaduuhum uma ayan kordhinin hayra tatbiibin halaag waxaan ahayn uma ayan kordhinin qoladaasi haddii la halaagay qolooyinkaa rabbi uu ka soo sheekeeyey halaaggaasi dulmi baa keenay dulmi hadduusan dulmi jirin lama halaagin haddaba dulmigaasi yaa geystay ma ilaah baa dulmiyey ilaah wuxuu leeyay ma annagu ma aanna dulminin cadaalad baan kula dhaqannay rusul baan u soo dirnay xaqii ayaa loo caddeeyey waa nicam iyo wanaag ayaa loo galay waacaas garoobin dulmiga marka xaggooduu ka yimid umaa dalamnaahum walaakin dalamuu anfusahum ayagaa naftooda dulmiyey dulmiga ay sameeyeenna waxaa ka mid ahaa ilaah keli caabuda war nicamta ilaah baa idiin siiya isagaana idin abuuray adduunyada idin keena isagaa idin dhaqaalaynaya cid kale wax idiin siisaa lama arko cid kale ha caabudina ee isagaa idin abuuray markii hore haddana idin dhaqaalaynayo keligii ku shugriya keligii caabuda arrinkaasaa loo sheegay way diideen qolo aan waxba u taraynin waxbana aan ka difaaci karin ayay caabudeen qoladii haddaba halaagii rabbi uu soo diray markuu yimi waxma ka tareen maya intaa in la dhankama ayaan tarin wax ay ka difaaceen iyo wax ay ka tareen iyo wax ay ka celin kareen midna lama arko waayo laftooda ayaaba waxba isu haynin wax cid kale inay wax u taraan warkeeda jooji waka wamaa dalamnaahum qoladaa ma aanna dulminin walaakin dalamuu waxay dulmiyeen anfusahum naftooday dulmiyeen famaa aqrat ma ayan difaacin ma ayan celinin canhum xaggooda kama ayan celinin aalihatum ilaahyadoodii allatii ilaahyadii yadcuuna ay baryayeen min duuni illaahi ilaah geyrkii xaal ay yihiin min shayin waxba kama ayan celinin lamaa jaaa markuu yimid amru rabbika rabbigaa amarkiisii halaagga markuu yimid wamaa zaaduuhum ilaahyada uma ayan ziyaadinin qoladaasi hayra tatbiibin halaag waxaan ahayn uma ayan ziyaadinin halaagga waxa uu keenayba waa cibaadadii ay caabudayeen wakadalika ahdu rabbika idaa akhada alqura wahiya dhaalimatun ina akhdahu aliimun shadiid wakadalika sidaasi lamida ayaa ahaaday akhdu rabbika rabbigaa qabashadii idaa akhada marka uu qabanayo alqura magaalooyin walxaal hiya magaalooyinkaasoo daalimatun dulmi sameeyey ina akhdahu alla qabashadiisa aliimun mid kulul weeye shadiidun ee daran magaalooyinkaa sida loo soo halaagay ee uu rabbi ka soo sheekeeyey ayaa wuxuu leeyahay qolo caasi garowday markuu rabbi qabanayo qaabkaa weeye qaabku u qabto marka hore xaqaa loo caddeeya oo sideedaba ilaah ma halaago qolo qaafiliin ah qolo aan xaq loo sheegin oo iska xaqba war aan ka haynin in la halaago la ciqaabo la halaago cadaab la geeya ma dhacdo wamaa kunnaa mucadibiina xataa nabcaha rasuula qolada in rasuul loo soo diro diin ay soo gaadho xaqa loo caddeeyo shubhadii laga baabi'iyo markaa kadib weeye marka uu halaagga imaanayo haddii ay diidaan waidaa aradnaa an nuhlika qaryatan amarnaa mutrafiiha fafasaquu fiiha faxaqa calayha alqowl laba shardi ayuu halaagga ku yimaadaa shardi waxa weeye qolada waa in xaqa loo caddeeyo shardiga labaadna waa inay xaqii diidaan oo kas u diidaan oo garab maraan labadaa arrimood marka u yimaado markaasaa la halaagaa markaasuu rabbi wuxuu leeyahay ilaah qolooyinka uu halaagayo daalimiinta ah sidaa weeye sida uu halaago xaqa marka loo caddeeyo caasi garoobaan markaas weeye markuu halaagayo ilaah qabashadiisana aad bay u kulushahay cid iska celin kartaana lama arko wakadalika sidaasi lamida ayuu ahaaday akhdu rabbika rabbigaa qabashadii idaa akhada marka uu qabanaya alqura magaalooyin walxaal hiya magaalooyinkaa daalimatu dulmi sameeyey ina akhdahu alla qabashadii
أليم مد كل الوية شديد وذنب عاد وأذق والضرم. والله أعلم، صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وسلم. سبحانك اللهم.